دين نسيادا يقول لك فني إرقاصا كيسوتي ويتقلب فني أكيه ولي بياموتا وراه بني Obole wangenya tamaswada manne yanam ti jarabin din islama kenne bakayote gadu ansirane gamne dahwan himu ko fasete kanda gamne ojingenya dawada kaniram fanne namu bakajirruti ofine ganne rabbinunda gafachun sawan hinafne بكوانوف جنة إنيوف ودداني أمني يا ربي رحمتك ديني نسيها قبابد وهي سنين قبوب أنا في سنين وان دوانو تو نمني دبين كي يقلتو فدقو نمو كيادتو بكدكو كهو سلبناتي قيافو لربي كهو نمو بكجرو تفدق چونتاو يونو بيران تولين دينين قلمنقو هندو قد كباواتي كولتاو سلام دا غاري لنا مانجچو تاو يو كان فولا غاري يو نمتبو أما لا إله إلا الله نكون قلمقو تتافتا تاو نراجو مدينين أمني يا ربي رحمتك ديني إرقا كونا دقا يا بيكا ولالا ديني دان تفهمون يومي فنوغلا حديث إرقا ما ربي رميلالا نموتي ستودا ونمري ساجلا هندر غافتشوفتا رب العالان إسلام مانجرين يكيس يوم نوغلا جري دلدل توتاتيس كوتي بولان إسن ياهوغي ياكمي من يالا أمانا هندا برا كبه رب العالان وانا الرسيد كنن بورد مدالا جبين يسلالا تقافة موني أمنا يا ربي رحمتك ديني يا نمتي جامنت ربك عبادو كما قالك زاد أبتنا قدو وتو أمنتي غاري كان فرقا قبدو وجيك كيستي وبلغا جون قبدو دفقنا ما فرادو يوتي نفتو تاتي يوكاني كجبدو دين إسلام كسيتي جريكو بان قبدو يا نمتي جامانا فوتي فرقا قبدو أبان سياركو باتو سربين جلان دبدو عرب اللي سيتي براخرا دبدو بربي جلا بكريتون قبدو